خادم ڀائي اهو جيئن اوهان جو جيڪو آهي سو بچائي جو ئي شايد ڪيريڪٽر هو جنهن ۾ اوهان معنيٰ ڪتر ڪتر ها اسان وڏا ڪني ماڻهو. ڪني ماڻهو ها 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 اهو ڀلا ڪيئن توهان اهو ٿورو ان جي اهو صاحبن جي ڪري جو ان دور ۾ اسان جا وڏا اداڪار هيا موجود جنهن ۾ استاد منان هو موالي هو جي جي علي گل سهراب وارا هي سڀ جي جي ناچن ڪن پيا. عرض ته آئون ڪيمرا مين کي عرض ڪندس ته منان عباسي اسان سان گڏ آ ان ڏي ڪيمرا. منان صاحب ويٺو آ ۽ اسان جو تمام سائين هوڏانهن اسان جو وڏو آرٽسٽ به ويٺو آ اسان جو غلام نبي ڀنڊ صاحب. اسان جو اسان جي وڏي مهرباني ان جي جي جي. تو مان چيو ڪا نئين شي سائين آڻجي جي. جو ڏسو نه استاد استاد غلام شبير سمون صاحب سنڌ جو تمام وڏو راڳي يا مندوب صاحب الله پاڪ انهن جو وڏو پر ان جو آواز هڪڙو ميچ آ تقريبن نه استاد غلام شبير جو ۽ منظور سکياڻي صاحب جا آواز معنيٰ اهو هڪڙو قدرتي اسان جو مولا حسين وڏي حيات جي شمن صاحب کي هاڻي انهن جو آواز وري ان کان مٿي آ بلڪل معنيٰ الڳ هڪڙو سسٽم جي جي انهي شيء کي ڏسي مان جو صاحب منان به آهي موالي به آهي علي گل به آهي سنڌ جا وڏا نالا آهن ماشاءالله مان انهن ۾ آواز پنهنجو چينج ڪيان جي ته ڪيئن رهندو پوء مون کي مون چينج ڪيو اهو يار معنيٰ هڪڙو ماڻهو جيڪڏهن هيئن هجي ته اچھا اچھا ماشاءالله پوء معنيٰ جيڪو آهي سو اسان وڏا خود ئي بس اچھا اهڙو ڪو خاص ڊائلاگ جيڪو توهان کي تمام گهڻو پسند هجي پٿر دنيا جو اهو ويورز کي ٻڌايو ڊائلاگ ته کوڙ آهن. پر جيڪو اوهان کي پسند هجي. او اسان جو استاد ڏيپرو غلام حسين هو به استاد منان هئڻ جي ڪري مون کي ڏاڍو ڀائيندو هو پر ڪڏهن ڪڏهن چڙي پوندو هو چڙي پوندو هو بس جي ڪري مون کي چنبا به هنيا آهن ها پوء ڇا ٿيو جو اتي ويٺا هجون الله سائين ان جي قبر روشن ڪري هو ٻڪرين جي ڪتر پئي لڳي هو اتي مان چيو يار چئجي ڀلا ڪتر ڪتر نه ڪيا ٿورو سين جن مهل مشين کي ڏسي مشين کي ڏسي ان اضافي تکيو ڪلام ٺاهيو بس ڪر منان صاحب عرض ڪندس ماما لالو ته اهو توهان هن کي ويورز کي ٻڌايو. اصل ۾ ڳالهه اها آهي ته ان سيٽ تي جتي خادم کوکر مرحوم غلام حسين ڏيپر صاحب سان رڪارڊنگ پيو ڪري آپا شبيرا چنا وارا سڀ هيا ان سيٽ تي ڪتر جي مشن هئي ٻڪرين جي لاء اتي ڪتر پئي ٿئي ته ڪتر ٿئي پئي ته خادم کوکر جي ذهن ۾ اچي ويو ته اسان وڏا آهيون کوني ماري ڪتر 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 ڪري ڇڏيندو اڇا ڪتر جي حساب سان اهو ائين جو ٿيو ته هو جو سين هن جن وقت ڪري پيا نه اسان ايڪسٽرا ڳالهائيندا هئاسين ته استاد ڏيپر سان سين ٿيو جي بس ڪر ڪنهن نه ڪتر ڪتر ته اوڏي مهل ئي مون کي ڪهڙي وري پڻهين ڪتر مان ته بلا جي دوست آهي ٿوري پنو ٿيندو جو ڳالهائي ڳالهائي اهو هلي ايندو پوء اهو ڪيو نه باقي سين مون کي سائين نثار شاهه سان وڻيو ڇو جو سائين کي ڪلاڪ کن ۾ سائين ويٺ ٿي ويو سائين هيڏانهن اچي ٿو مان چوندو آهيان چوندو تون به خوني بازي مان به خوني بازي آهيان جيڪڏهن هڪ ٻئي سان ملي وينداسين ملڪ جا ڌاڻا ڪڍنداسين هي ٻڌي ٿي هاڻي هن جو چنبو مان چيو ته جوانن جو قدر نه ڪئي.